نام تے تسی سیرتاں پڑھیاں تسی میرے تو بہتر جانتے ہو تے کوئی منگن والا آ جاوے ایک حدیث پاک کے چمدا ہے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ ان کسے گوشت دا ہدیہ پیش کیتا کس دا گوشت دا ہدیہ پیش کیتا انہاں کیا حضور نو گوشت دا اے حصہ بڑا پسند ہے تے اپنے نوکرانے نو آکھیا کہ اینو الماری دے وچ رکھ دے جدو حضور آسے نا انہاں نو عطا کر دیساں دے دیساں لاجپال نبی تو پہلے ایک سوالی بوئے تے آ گیا آندہ کچھ ہے اندروں آواز آئی اللہ تیرا بھلا کرے جی میں اسی آگ چھڑے دیں اللہ تیرا بھلا کرے حتیٰ کہ ساڑی غلط سوچے 10 روپیے بھی ہوندے نا اتھے تو درہم دینار چل دے آنا اسا تو 10 بھی دیونے ہوندے نا تے ساڑے کو لفظ کیڑا ہوندا وڈا سونا معاف کر ایک تو دوئی واری تے جڑا منگے کیا نا سونا میں کنگال کروں اگے تو تک دیتے ہوں موڑا آیا کھڑا اے ساڑی صورت حال ہے ایک واقعہ یاد آیا امام حسین تے حاتم تائی دا پتر ایک کھیڑ دے وڑے تے کھیڑ دیا نا حاتم تائی دا پتر آندا میرا ابا بڑا سخی ہے میرا ابا بڑا سخی آج بھی تسے کسے مثال دیونی ہوگا نا کوئی امیر بندو ہوئے تو کی آندے ہو کھلو حاتم تائی آنے کہ کوئی نہیں آندے حاتم تائی بہت بڑا امیر بندہ ہویا ہے امام حسین نو وہ حاتم تائی دا پتر آندا میرا ابا بڑا امیر ہے بڑا امیر کتنا امیر ہے میرے ابے دے خزانے دے کو دروازے یعنی کہ زیادہ دروازے سوالی آ جاوے نا ایک دروازے تے آوے نا تو میرا ابا عطا کردا ہے وہ سوالی دوے دروازے تے آ جاوے میرا ابا عطا کردا ہے وہ سوالی تریے دروازے تے آ حتیٰ کہ سوالی آمدا رہندا ہے میرا باپ عطا کردا رہندا